ماسٽر چندر صاحب جي سپتر شري مهيش چندر پنهنجي زندگيء جا 60 کان به وڌيڪ سال سنگيت کي ڏنا آهن، جنهن ۾ هن سوين گيت ڳايا ۽ ڪمپوز به ڪيا. هن ex prime minister Shri Atal Bihari Vajpayee جي البم گيت نئي گاتا هون جو ميوزڪ ڪمپوز ڪيو، جنهن جي لاء هن کي پرائم منسٽر اٽل بهاري واجپائي عزت ڏني. महेश चंद्र जी से भी अनुरोध करूंगी कि वे विमोचन कार्यक्रम के लिए यहाँ पर मंच पर तशरीफ ले आएं। श्री दातार महेश चंद्र जी, اسان کي ٻڌائيندي بيحد خوشي ٿي رهي آهي ته شري مهيش چندر سنڌيت جا سرتاج پروگرام لاء دبئي اچي رهيو آهي، جتي هن کي سنڌي سنگيت جي ڦهلاء جي لاء سندس ڪيل خذمتن جي قدر شناسي ڪئي ويندي سنڌي سنگت پاران. تنهنجي به ڪجهه دل آهي و سهڻا هلڻ ٿو تنهنجو ٻڌائي ملڻ ٿو تنهنجو ٻڌائي ۽ کلڻ ٿو تنهنجو ٻڌائي ته سهڻا تنهنجي به ڪجهه دل آهي تنهنجي به ڪجهه دل آهي و سهڻا تنهنجي به ڪجهه دل آهي. پيارا ساٿيو 16 نومبر 2025 ياد ڪجو دبئي ۾ شري رام بخشاڻي جي ياد ۾ آشا چاند طرفان سنڌ جو هڪ شاندار پروگرام آيوجت ڪيو ويو آهي سنڌيت جا سرتاج مان به اچي رهيو آهيان توهان به هليائي اچجو يار هليائي اچجو يار. سنڌيت جا سرتاج.